السلام و علیکم دوستان، MCH بلوچی چینل تے شمارا بہت بہت خوش آمدید۔ اج ما اہے بہت خاص ویڈیو شروع کنے، چونکہ اج ما گفتگو کنے او مادن دے برے میں جو ابھی ابھی ماں بنی انت۔ ڈیلیوری بعد کا وقت بہت مشکل او سینسیٹیو انت۔ دارڈ ہم انت، تھکن ہم انت، او اوپر سے نئے بچک دے ذمہ داری ہم انت۔ لیکن دوستان، ماں دے صحت اتنی ہی ضروری انت جتنی بچک دے صحت۔ اج ما شوما کو بتائیں کہ ڈیلیوری بعد ماں چے کرگ چاہی، چے کھپگ چاہی، او کڑو ڈاکٹر دے پاس جگ چاہی۔ چالو شروع کنے۔ دوستان، ڈیلیوری بعد پہلے 24 گھنٹے سب سیر زیادہ اہم انت، چاہے نارمل ڈیلیوری بیے یا آپریشن۔ اہے وقت ماں کو ضرور آرام چاہی، کوئی بھاری کام نہ کنگ چاہی۔ گرم پنی استعمال تھی کنت، او تھندی چیزاں سیر بچگ چاہی۔ بچک کو سینہ سیر لگگ ضرور چاہی، تاکہ فیڈنگ شروع بیاگ۔ او پیشاب سیر نظر رکھگ چاہی۔ اگر 6 گھنٹے میں پیشاب نہ بیاگ، تا ڈاکٹر کو ضرور بتگ چاہی۔ او سب سیر ضروری بات، پہلے 24 گھنٹے ماں کو اکیلا نہ چھوڑگ چاہی۔ گھر میں کوئی عورت ہمیشہ ساتھ ہونی چاہی۔ دوستن، ڈیلیوری بعد بلوچ گھرن میں اکثر گوند دے لدو او اجوائن بنانت۔ او سچ بات اہے کہ اہے چیزن کافی فائدہ مند انت۔ اجوائن پیٹ دے گس کو کم کرت، او گوند ہدیان کو طاقت دیت۔ لیکن زیادہ مترا میں نہ کھپگ چاہی۔ دوسری چیز دودھ او تھوڑا دیسی گھی انت۔ ڈیلیوری بعد ماں دے جسم کو کیلوریز او فٹ ضروری انت تاکہ بچک لا اچھا دودھ بنگ سگی۔ روز دو گلاس دودھ پیتگ چاہی، او کھانے میں تھوڑا دیسی گھی شامل کنگ چاہی۔ اہے انرجی دیت او جسم دے ہیلنگ میں مدد کنت۔